سلام كبرات تقتاتلتي مدبات هيلن تايمز كمي تقولون نلومي ناي إيسوس كريستوس أسقاقلا تاريخ أملكيتو استسرحم The Passion of the Christ در أستو فيلمي أبسر حلو جيزي استخصو تأمراتن حقتاتن إلوون أب أمنت كريستنان أب ناي سينما اندستري علمنا زحدروس عنتوتا زدسس مدب حزنا لكم كريمنا لنا سناي مكتتال أب علم أب استفلالي أواناتن بستفلالي قانقاتاتن نا إيسوس كريستوس تاريخ أسقاقلا زريو فيلمتاتن دوكمنترتاتن نتسرح متيوم يوم كابتون فيلمتات The Passion of the Christ در أستو فيلمي كريستياناويان بزبالة أبناي كريستوس فقر كورت أزغبر فيلمي إيوم بتهوبو بناي هوليوود تواسعي دراسين دايركترن ميل جيبسون تسندو استدالون بروديس تغبرن فيلم إيوم مباركس كبرات تغتاتلت مدباتنا نابتي أب ناي غويتانا مدحينا يسوع كريستوس اتن ناي مودات عسر تخلت ناي سقاين سقلتون ساعات أتكور تسرحم The Passion of the Christ در أستو فيلمي أب سر حلو جيزي استخصتو تأمراتن حقتاتن إلوون أب أمنت كريستنان أب ناي سينما اندستر عالمنا زحدرو صعنتوتات انتن سجر أب ناي غويتانا مدحينا يسوع كريستوس هيوت مسارت غيروم قدم لهم كاب تسرحو ناي هولود فيلمتات بزحش ملكوعم ناي كريستوس زبصحو سقاي أقاريبو نمرأي بمفتانن ناي تي فيلم قانقاون بتي إوان زنبرت انتاو قانقا أرمايك بمتقامم اتهم ناي هوليوود استوديوتات اتسرح نخسرحو فقادنياتات أي نبرون اتسرح بفتصم تعذاب خركب لهم أي جمتون وقاداس دراسي ميل جيبسون جنزبن قلبوتن كي يخسر مخروم كوينو جنا ميل جيبسون أب حسابو تصنعو 30 مليون دولار نايولقو جنزب أفتيسو سرحوم دراسن دايركترن ميل جيبسون نا إيسوس كريستوس وكيلن موسى عدلنيا زخونة تواسعي متقلاش أبز جمرو لجيزيم حدر أحي أقمتم اترو أحي اتي نا إيسوس كريستوس وكيل زواسع أساب سمو جيسي خخون ألو زبل نيروم لك كم جاسس كرايست أسماتو بجين سين كجمرو ألو مالت يوم بزما سرت قدميلو زتين ريد لاين فريكنسن The Count of Monte Cristo أبزوبل فيلمتات زفلت جيسي ويدما جيم كافيزيل تمرصم جيم كافيزيل صبوق سنة مقبار زلون أمان كريستنان يوم نأبنت قدمي The Passion of the Christ مسرحو أبستساتفلهم إنجل أين هاي كرايمن فيلمتات مس جينيفر لوبيزن أشلي جودن أبزنبرم ناي فقراو مرئت فيلمي كراني أوصي طرح نفسي أي قرصن حطيتي بمبال كران بزي موصا سريح يوم بخانسر تطقع 3 تشايناوين بموسادون عبي يوم أبت إوان قرصات فيلمي كم ردا دايركتور كوين سرح زنبرم جون ميكاليني كلتا غيزه بمبرق توقع يوم ناي غويتانا مدحينا يسوع كريستوس ገጸ ባህርያት ወኪል ሰርሐም ጂም ካቪዘል ውን ለትናይ ስቅለት ከይዲ አብስራ ሐል ጊዜም አትስተሰቀለሉ መስቀል እንዳሃሎም በመብረቅ ተሃሪሙ እዩም ተመራመርትን ኣብ መብረቅ አዲቦ መጽናዕት ዘካይዱ ሰባት በቲ ኣብታስ ተወሰነ ሰዓትን ቦታን ጥራሕ 3 ጊዜ እቲ በርቂ በመውዳቁን እቶም በቲ ብርቂ ግዳይ ዝኾኑ ረዳት ዳይሬክተርን ተዋሳኢን በዘይሙማቶምን ተኣምር ይኽብሉ ተሰሚዖም أفيلمي ننا يهودا قص أباريات وكيل استواسئم لكوا ليونولو حويسو بزحات أبتي فيلم تساتفو سبات كريستنا تقبلهم يوم بتقلالا أبكيد سرحة فيلمي بزحات أمرات كام زنابروم دراسن دايركترن ميل جيبسون تزاريبو يوم حمام إلوون نايمر أين مسمعان تأقام زنابروم أبتي فيلم تساتفو سبات تحينهم يوم كالي اتزقرم تأمر دما نايتي فيلم قرط أسرحات بعلمو يازنابرم والكسب علمي أشدش عامل زخونة قوالو بزود أحمام تساق نبرت أما عالتي كساب 5 جزي اتحمام يودقان 5 نبرن أبوآ
ኣብቲ ፊልሚ ስራሕቲ ተሳቲፉ ገዝኦም ምስተመልሰ ግን ጓሉ ክትድሕን ክኢላ እያ እቲ ፊልም ንኽስራሕ ገንዘብ ንምምዳብ ፈቃደኛታት ዘይኮኑ ናይ ሆሊውድ ስቱድዮታት እቲ ፊልም ተሰሪሑ ምስ ተወድአ እውን ንምክፍፋል ፈቃደኛታት ኣይኮኑን እቲ ፊልሚ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ጽልኢ ዘላዓል እዩ ብዝብል ወፍሪ ተኸፈተሉ ኮይኑ ግና እቲ ፊልም ዝተኸፈተሉ ወፍርታትን ጸገማትን ሓሊፉ ናብ ምርኢት በቕዐም ውጽኢቱ ድማ ካልእ ዝገርም ተኣምር ኮነም እቲ ፊልሚ ኣብ መላእ ዓለም ንምርኢት ምስ በቕዐም ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ናትና ሓጢኣት ንምስራይ ብዝተቐበሎ ስቃይን ብዝኸፈሎ መስዋዕትን መላእ ተኸተልቲ ክርስትና ንብዓት ብንብዓት ኮነም The Passion of the Christ ህዝበ ክርስቲያን ናይ ክርስቶስ ፍቕሪ ዳግም ንኽሕድሶ ዝገበረን ኣብ ልዕሊ ኣመንቲ ክርስትና ልዑል ጽዕንቶ ዘሕደረ ከም ዝኾነን ናይ ሃይማኖት ኣቦታትን ናይ ፊልሚ በዓል ሙያታትን መስከርሉ The Passion of the Christ ኣብ ታሪኽ ፊልምታት ዓለምና ብተመልከቲ A+ ካብ ዝተዋህቦም ፊልምታት ሓደ ክኸውን ክኢሉ እዩ ልዕሊ $622 ሚልዮን ኣታዊ ብምርካብን ኣብ ታሪኽ ኢንዲፐንደንት ፊልምታትን ክርስቲያን ፊልምታትን ልዑል ኣታዊ ዝረኸበ ተባሂሉ ኣብ ቀዳማይ ደረጃ ተሰርዐም ንሰለስተ ግዜ ናይ ኦስካር ሽልማት ተሓጺቡ ነይሩ እዩ ኣብቲ ፊልም ዘሎ ናይ ክርስቶስ ስቃይ ብጣዕሚ ዘፍርሕ ብምዃኑ ብዙሓት ተመልከቲ ክሳብ መወዳእታ ከይራእይዎ ክወፁ ዝተገደዱ ሰባት ነበሩ ውቻታ ኣብ ዝተባህለት ናይ ካንሳስ ግዛት እትርከብ ከተማ ፔጊ ሎው ዝተባህለ ኣሜሪካዊት እቲ ፊልሚ ኣብ ዝረአየሉ ግዜ ኣብቲ ፊልሚ ኣብ መወዳእታ ኣከባቢ ብዘሎ ዝጨንቕን ዘፍርሕን ትርኢት ኣብቲ ሲኒማ ቤት ውሽጢ ህይወተን ሓለፈ ደራስን ዳይሬክተርን ሚል ጊብሰን ብጊዲኡ ብመጽናዕቲ ካብ ዝበጻሕናዮ ናይ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ስቃይ ውሽጢ እቲ 40% ዝኸውን ጥርሒና ይሰሪሕናዮ እቲ 60% ዝኸውን ሓቀኛ ስቃይ ግን ኣይረአናዮን ክብል ገሊጹ እዩ ኣብ ብዙሓት ፊልምታቱ ኣብ ሆሊውድ ተፈላጥነቱ ጫፍ ዝበጽሐ ኢሉ እውን ኣብ ኦስካር ሽልማት ሓዊሱም ኣብ ኩሉ ዓይነት ናይ ዓለም ጸጋታት ተዓደለ ሚል ጊብሰን ካብ ዝሰርሖም ፊልምታት ብጣዕሚ ዝኾርዐሉ The Passion of the Christ ጥራሕ ምዃኑን ሰባት ካልእ ገዲፎም በዚ ስርሑ ክዝክርዎ ከም ዝደሊ ተዛሪቡ እዩ ካብ ስቕለት ክሳብ ትንሳኤ ዘሎ ናይ ክርስቶስ ታሪኽ ዘርኢ The Resurrection of the Christ ብዝብል ርእሲ ቀጻሊ ክፋል ምስራሕ ከም ዝደሊ እውን ይዛረብ ናይ ኢየሱስ ክርስቶስ ገጸ ባህርያት ወኪሉ ዝዋሳ ጂም ካቪዜል ድማ እቲ ፊልም ምስ ሰርሐም ተወሳኺ ምስ ዴንዜል ዋሽንግተን ብምዃን ዝሰርሖ ጀዳvu ሓዊሱ ኣብ ብዙሓት ፊልምታት ዝሰርሐ ዋላ እኳ እንተኾነ ክርስቲያንነቱ ብዝበለጸ ኣጠናኺሩ ኣብ ብዙሓት መድረኻት ምስ በኹ ቀጺሉ እዩ ጂም ካቪዜል ቅድሚ 2 ዓመታት ተሰሪሑ ንምርኢት ዝበቕዐ ፓውል ኣፖስትል ኦፍ ክሪስት ኣብ ዝበሃሉ ፊልምታት ናይ ቅዱስ ሉቃስ ገጸ ባህሪ ብምውካል ተዋሲኡ እዩ ደራስን ዳይሬክተርን ሚል ጊብሰን ንቐጻሊ ክሰርሖ ኣብ ዝኣቅዶም The Resurrection of the Christ ተመሊሱ ክመጽእ ትጽቢት ተኸታተልቱ እዩ እምበኣር ከስ ኩብራት ተኸታተልቲ መደባት ሄለን ታይምስ ንሎሚ The Passion of the Christ ዝብል ፊልሚ ኣመልኪትና ዘቕረብናልኩም ትሕዝቶ ነዚ ይመስል ነይሩ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም ድሓን ጽንሑም